لسر دەستپێکردنا جivînên Perlemanê Kurdistanê ku bi qasî sê mehan ji ber nakokiyên siyasî neciviyane hin civîn encam dane vî alî û aliyê hene lê hiç ji wan ser negirt herî dawî biryar hatiye dan ku roja pênşembiyê civînên Perlemanê Kurdistanê dest pê bikin lê destpêkirina van civînan dê çi der encamekî bi xurabîne ji bo ku helbijartinên Perlemanê Kurdistanê di dema xwe da bi rêve biçin her wiha serastkirina yasa helbijartinan yan jî dîweke xûb bimîne ji birî karakirina komîsyonê ji hêjayê Mehsen Husên Dûskî endamê Perlemanê Kurdistanê dipirsim li stûdiyê mêvanê min e hêjayê Mehsen gelek bi xêr hatiye Kurdistan civîna roja pênşembiyê destpêkê serxêrê bîtin yani civînên Perleman jî wekî civînên Partiya Yekîtiyet lê hatî herçend heyva deş êku du dîr kevin paşê exîr dê rênin baş e mumkin e xêrekê bi xwe bînîtin ev civîne yan destpêkirina civînan Belê zor spas ev demê hewa baş wekî diyar bes vê xula biharî da êk kombûna Perlemanê hatiye kirin ew ji destpêkirina xolê bûye ji ber ku çend babet û çend alozî peyda bû navbera layanê siyaseta derveyê Perlemanê Kurdistanê karîgeriya rastaxwe kire ser daniştê Perlemanê Kurdistanê we hewlê vê dimahiyê jî hemî bû hindê bûn ku proseya yasadananê Herêma Kurdistanê nehêta rawestandin çunke nabîtin hiç aloziyeka derveyê Perlemanê û kariyereke wasa bikedin ku Perleman cihê derxistina yasa û biryara ku derheqê xizmetguzariya bo xelkê Kurdistanê bêta rawestandin ji berindê jî ev hewlê vê dimahiyê hatine dan yanî aramiyek wekû keşekî aram bû yê siyasî û komalayatî navxwî li Herêma Kurdistanê peyda kir baş encamê wê jî Perlemanê Kurdistanê biryar daya ku roja pênşembî dest pê kombûnê xwe bikete ve wekî cenabê hewa jî amaje pê daye ku çendîn proje yasa û pêşniyazê yasa û heta yaddaşt yê geştine serokatiya Perlemanê Kurdistanê ji bo wan kêşe û giriftin evrikel Herêma Kurdistanê hey ji wan re rengê hindek wezîrên Herêma Kurdistanê amade bin bu hindê bersiva hindek pirsiyarên parlamenter bin ser doxê Herêma Kurdistanê temî sektera da em geşbînin ku ev hewlet derveyê Perlemanê Kurdistanê hatine dan di keşekê aramtirê baştir nav xula Perlemanê Kurdistanê yekemîn karê Perlemanê Kurdistanê diketin dê çi bîtin serastkirina yasa helbijartinan yan jî bi rêveçûna helbijartinan di dema xwe da bêyvê mijarê Belê xwe babetê yasaya helbijartina babetekî henûkeyiya û pêdiviya bête behs kirin belam dimahîk wan kombûnê hatine kirin û ew amajê hatine dan bu hindê ku pêdiviya bi rastî layanê siyasî derveyê Perlemanê Kurdistanê vê proseyê beref pêş ve biben û li Perlemanê Kurdistanê jî kombûna serokatiya Perlemanê gel serokatiya fraksiyonaya hatiye kirin wedî berdewam danûstandina da bin babetê komîsyonê babetê helbijartina babeteke pêdiviya راستيا رايت همي لانا بينا ورقرتن وهيش لانا بوينينا مثلا او دم هيا كو رايت وان هميا بهنا رنجا عندك اشكال التكنيكي همش لا كوميسيوني اگر داخازا دمك زلتر بكتن اگرنا حتى انه هيش لانا كي هل دسبيكا كو جناب سروكي هرم سردان لانا السياسي كي بوهند بريار بدات الروجه كده نشان كتن بو هل بجارتنا هیچ لعنتی سیاسی راستا خویان باشکرای نگوتی ام گلندینا کو هل بجاتن نهینا کردن حتی انو که کومبونیت بردامج نابرا فراکسیونات دینا کردن همی فراکسیون گلندینا هل بجاتن تو خدا بینا کردن ریتت چیت پارتیا دموکراتا کردستان راضی ببیتن یاسا هل بجاتن بهتا گوهرتن هموار کردن پارتی و فراکسیون پارتی پارلمان کردستان هیچ کشی که آن گرفته گل هیچ پروژه که نبیده نفولا پارلمان دا و رنگ پارتی جی فراکسیون پارتی رنگ پروژه هم رنگ بیرو که هم بو اوی بابتی بالام ام گل هندینا هر پروژه هر پیش نیاز که بیتن هر لایه که سیاسی هر فراکسیون که بده هولا پارلمان کردستان دا ول هولا پارلمان کردستان دانوستان سر بیته کنن پارلمانتار رایت خود سر بدن باشه در حق فرابازنیه کو پارتی دیگلنینه بو چیل گلنینه بلکه برجمان دیوان داوید ظالم افزان هواشکی و اینا بس پارتی نگوتی ام گلین راستی یعنی حتی نه که فراکسیون پارتی هم پارتی نگوتی ام گل یک بازنایی نه ام گل چهار بازنایی فرا بازنایی نتشتی و صنعت یا آرای بله نخیر چه راستیش بون یعنی پارتی حتی نه که هیچ سیستم رد نکریه و بالام بیشین کونا بیتن سیستم سر پارتی بیت فرض کردن یعنی حتی نه که ما سیستم هبجاتنا يعني بابت پدویا راستیجی پیگوه وکو لعن سیاسی وکو فراکسیونت پارلمان کردستانی پیگوه اوی بابتی هضم بکن يعني افریقا بابت فرا بازدهیه بابت کمیسیونیه يعني الدسبيكي ما درخواست کرد کو کمیسیون راستی دیف استحقاق انتخابات 2018 بیتا آواکرین جارکادی
يعني لانه دي نهضنا بيش دواتر يعني ما دخواست كر ما قلتي او بوشايت هينو كابلا بين بركرن جارا كود اشكالها بود قال بركرنا او بيش نيارا ماجي يعني حتى امد راضي بنكو هندك دادور بهنا دانون كو سرپرشتی هلبجارت لب کن هریما بز بو ما بسته هلبجارتن تو خد خدا بینه کردن هریما کردستان یعنی ام گل هندینا کو هلبجارتن تو خد خدا بینه کردن چون ما فکر بله هیچ گرفته کاواسا و اصلا کاواسا مازن نینا جناب قایری تیوانجی سلیمانی آماجا پیدا او گرفته تای گرفته درونینا لان سیاسی تشین گلی کدو کم وبن و هیچ لانه کجی راستا خوب راستی یعنی آشکاری نگوته که ام گل هلبجارتنانین و هلبجارتن جی موافق خلکی کردستانه موافق هیچ حزب کنی نکوره گریب کنیانجی بجن بن بکرنا پیروی نابخوی پارلمان کردستان جبر ناکوکین آلیان سیاسی لدرو پارلمان حیبت پارلمان ناشکینن نخير بابات هيبات شكاندون هيبات نشكاندنينا ما بيد نفيت ام همين ونرد حزب كينا من البرلمان الكردستاني و او الوزيين دربي برلماني كاريجري راست خود كلا سر برلمان الكردستاني وقال لك جاراجي بلي رنج اجي وكو تاكا كسك وكو برلمانترك اداي عندك فراغستون عندك برلمانترا راضي نبم كو شواي كينا ببنا بشكش كيشي ام گل هندینا کو پارلمان ببدا باشه که چاره سریه یعنی او علازیل در پارلمان کردستانی هی نگه ناف پارلمان کردستانی بلکه ام باشه بینش خرفبونش اگرترش اگرزیه وش چاره سریه بو چی نبونه حتی نوکه حولت بردوام من قوتها يعني قال لك جارا برلمانتريان فراكسون بو هندي كو بتر لان خوي سياسيان هزر كدنا بتر حزباتي بيلا برلمان كردستان هندك بابتا ازرين تنكو بيدي برسفدان بن طبيعي والله كاري او انا بنا سبب هندكو جيك دور كفتن هابيتن واجبو نزيك بونا فاجرا كدي انفات قريم بو بارتي سياسي بيدي او نزيك بن حتى جرا كدي فراكسون بارتي نزيك بن بلام او از بينم حتى نك البرلمان كردستاني دور كفتنا كباش يعني علاقات وبيوانديه فراكسون نادنا بزداندن وهيش رئيس گرتنو پیوا کار کردن آرای دا و از گش بیر بجی کو دوان هفته بهدا کار پیشین یادی چی بیت یعنی کاری پیشی هشتا برنامه کاری دیار نینه بلام او بابتی کو ام آگدارین کو هاتنا تمام کردن پارلمان کردستان دنگدان السر هندک پروژه کو خواندن ایکی دوی بهاتی کردن و دیسا هندک پروژه گشتی ما خواندن ایکی دی بویتا کردن دیسا او لجنت همیشه رنگ هندک اندامت پارلمانی بهنا گوهارتن لجنه که بولجنه کادی و دی ساجی او سندیاس آگدار چندین وزیر حکومت حریم کردستان دی آماده دانشنده بهنده برسوا بسیار پارلمانتار بودن. باشه گلک سپاس به جای محسن حسین دوسکیان دام پارلمان کردستان تهرهبی سپاس با آماده بونه هوا.